دراہ بات ئے شرپداریں چاروکاں، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحالیں نمیران و ابدمانیں استاد نورخان بزنجو۔ نبشتہ و خیال پروفیسر اے آر داد ئیگاں۔ نبشتہ کنت کہ نورخان بزنجو یکے وش انت کہ آ تہنا گشندہ یے نہ ات، بلکیں آ زمانگ ءَ کہ ما نبشتہ کنگ ءَ اتیں، نورخان بزنجو مہتاک بلوچی ءَ نبشتہ کنگ ءَ ات۔ نورخان بزنجو رجانک اوں کنگ ءَ ات، ردانک و شئیر ہوں نبشتہ کنگ ءَ ات، بلکیں نورخان ہمے یکیں وہد ءَ گشندہی ات، ہمے یکیں وہد ءَ بی ایس او ءِ تہا ات و ہمے یکیں وہد ءَ دانشورے ہم ہست ات۔ ہر وڑیں بنگپ و سرحالے بہ بیتیں، آئی سرا گپی کتگ ات۔ منا یک کسہے آئی ءَ یات کنت کہ یک شپے ما بلوچ محلہ ءِ تیاب دپ ءَ نشتگ اتیں، شاعرے ہست ات گوادر ءِ نیا۔ نورخان ءَ شئیرے داتی، نورخان ءَ شاعر ءِ شئیر چارگ ءَ پد شئیر درت۔ منا درد بیت کہ مدرتینی، بلے من رندا سرپد بیتاں کہ آئی ءَ گوشتی، منا گوشئے شریں شئیر بجاں، گڑا تو ہوں شریں شئیر نبشتہ بکن۔ مطلب اش انت کہ نورخان ءِ کرا پسندے وتی ہست ات کہ مئے زیک و مرچیگیں گشندہانی کرا ترا دست نہ کپی۔ پہ درور آ ہنچیں عاشق انت، دراہیں مردم آہاں دوست باں، دراہیں مردم آہانی واستا ارزشت داراں، بلے نور ءِ کرا نہ۔ نورخان ءَ باز برا شاعر ءِ جند دوست نہ بیتہ، بلے آئی ءِ شئیری کہ دوست بیتگاں جتگ انتی۔ بلکیں آئی ءَ وتی گلگداری ءِ تہا ہوں گوشتگ کہ ہنچیں مردم ما نہ دیستگ انت، بلے تاک و مہتاکانی تہا آہانی شئیر ما ونتگاں، مارا دوست بیتگاں، ما گوشتگاں۔ مرچی کجیں مئے کرا چشیں گشندہ کہ مہتاک و تاکبند بوانی؟ کسے کہ شئیرے دنت، آئی ءَ جننت، شئیر سودائے بیت، شئیر بہائے بیت۔ پمشکا یکے نورخان بزنجو ءِ کرا اے ہنر ہست ات۔ دومی نورخان بزنجو ءِ کرا زیمر سک ارزان بیتہ و سک گران ہم بیتگ۔ ارزان اے خاطرا کہ آئی ءِ نام ءِ کشگ ءَ پد بازیں مردمے ءَ سوت ءِ جنگ بندات کتگ ات۔ کسے ءَ زانتگ ات یا نہ زانتگ ات، زیمر ءَ سرپد ات یا سرپد نہ ات، استادے ءِ کرا زیمرے ہیل کتگ ات یا نہ کتگ ات، کمے ردم ءُ یک ءُ دو راگ ءُ راگنی زانتگ ات، بس بنداتی کتگ ات۔ آئی ءَ وتی واستا زیمر گران کتگ ات، بلے اشی ءِ سان ہما مردمانی سرا کپتگ ات کہ آہانی کرا زیمر آسان بیتگ ات۔ ہمے آسان بئیگ ءَ زیمر ءُ بلوچی ہردوں تاوان داتگ انت۔ نورخان بزنجو اولی مردم ات کہ آئی ءَ شفیع ءُ جاڑک ءِ زمانگ ءَ بگر داں ہنیگ ءَ بیا بلوچی زیمر ءِ تہا شئیر ءَ را، ساچشت ءَ را ارزشت داتگ۔ ءُ نورخان بزنجو اولی مردم ات کہ آئی ءَ بلوچی گچینی دستونک ءُ گچینی شاعر دیما آورتاں کہ چد ءُ ساری بلوچی زیمر ءِ تہا اے ربیت نیست ات۔ چوش کہ سید ہاشمی ءِ گوشگ، عطا شاد ءِ گوشگ، مبارک قاضی ءِ گوشگ، میر عمر میر ءِ گوشگ، منظور بسمل ءُ ارشاد ءِ گوشگ، اے یک نوکیں روایتے ات کہ چد ءُ ساری ما سنگیت ءِ تہا نہ دیستگ ات۔ ستار شفیع ءَ گوشتگ ات، بلے شاعر کئے اتاں، ما روچ مروچی نہ زانتاں۔ نورخان بزنجو ءَ سنگیت، ادب ءُ ازم ءِ تہا ہوار کتگ ات۔ پیسرا زیمر گستا ءُ ادب گستا ات۔ نورخان بزنجو ءَ زیمرا گوں آرٹ ءُ لبزانک ءَ ہوار کتگ ات۔ نورخان بزنجو چوش کہ مئے سنگتانی حساب ءَ سنگت ءَ، بلکیں برے برے ادا کہ من جدید اسکول ءَ ٹیچرے اتاں، گڑا وت ءُ دلجان بادشاہ اتکگ اتاں۔ بلے آئی ءَ منی ہیال ءَ گوں منا زیمر ءُ سنگیت لبزانک ءِ سرا گپ جتگ ات۔ نورخان بزنجو ءَ گوں ما کدی اے گپ نہ جتگ ات کہ نوکیں کیسٹ کجام ہستیں یا پیداکیں۔ آ بلوچی ءِ نوکیں دور ءِ ہما گشندہ ات کہ آئی ءَ بلوچی زیمر ءِ دنیا ءَ یک آشوبے، یک بدلی یے آورتگ ات کہ مئے زیکیں سنگیت ءِ تہا اے وڑیں روایت ءُ ربیت نہ بیتگ۔ یکے دستونک ءَ را دیما آرگ ءُ دومی شریں شئیر ءِ گوشگ ءِ یک موسمے بندات کنگ کہ آ مرچی پدا زوال بیتہ ءُ دومی ورناہانی تہا اے ہمت ءُ جذبہ ءِ پیداک کنگ کہ آ جہد بکننت، آہانی تہا ہوں شر گوشگ ءِ توان ءُ تاگت ہست ءُ برجاہ انت۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔